العفو العفو استاذ. عين الدخوليه. زين، يلا استاذ، دور وجهك، ارفع راسك استاذ، فك كذا، فك. حياك الله استاذ، اهلا وسهلا. رجلك لمها شطولها. لا. لمها. عادي عادي. لمها، ما طلع بالتصوير استاذ مصطفى. حتى ما سلمت عندهم. ها، ارجع سلم، بس وخر عنا هذا اللي اجيب لك رجله. وانت طويلة. مضيفني ما يصير. اقعد غير. من هنا وسلم على الجماعه، بس شنو يقول؟ صوت عالي. السلام عليكم. مو هيك، صوت عالي، يلا. السلام عليكم. عليكم السلام، هلا بالسبع، تفضل. شنو جماعتك ولا واحد يسلم؟ مو انت كل ساعة تسلم، استريح. يستهزئون بينا شنو؟ صوتك استاذ، صوتك. عليهم صوتي، ما تقول لي عليه. شباب صغار، تحملهم. شاورا صغار. تفضل استاذ بجو. استاذ والله قوم يوقف، اختار لي فرتين فرتين. مصطفى، زين الصورة عندك؟ نعم. يلا ارجع استاذ، استريح. تفضل. مو هيك، ترجع منا ورجع. من ورجع لك؟ وجهك هيك، فر هيك وجهك استاذ، فر وجهك استاذ، وجهك هيك استاذ، ارجع على البق واستريح. حياك الله استاذ، طيب. حياك استاذ الله. استاذ مصطفى. 3 2 1. هاي ما خليتك هيك لين الكاميرا ما جت تاخذ الزاوية. لا لا، عادي كلش. الله عادي. يسلمك. طبيعي براحتك. ما طالع لقاءات استاذ؟ ها داوم استاذ؟ طالع لقاءات. يلا، السلام عليكم ورحمة الله وبركاته وحياكم الله. نرحب أنا وأنتم بالضيف الحبيب الشاعر حسين الماجدي، حياك الله حبيبي أستاذ حسين. استاذ جاسم، حياك الله الغالي، شلونك؟ الله يسلمك، الله يعزك، شلونك أستاذ؟ شكرا الله على قبول يسلمك. الدعوة. يا بعد روحي، طبعا ممنون منك أنا. شنو رأيك بفكرة دعم الشباب، خاصة اليوم أنت اسم مهم ونجم؟ الله يحفظك، والله هاي فكرة جميلة وراقية، وإن شاء الله يطلع من عندها بس الإبداع الحلو. الله يسلمك، الله يسلمك. وجهك أستاذ، خلي وبركاته. أسمع منك شيء. أنا ما صاحبت واحد قلبه ليل. شلون؟ أنا ما صاحبت واحد قلبه ليل، وأنا عيني تعرف قيمة حاجبي. حلو، عليكم السلام، حياك الله أستاذ، هلا بك. شلون غايلي؟ هلا بالغايل. زين، شلون حبيبي؟ الله يحفظك. شلون زين؟ الله يرحم والديك. العائلة شلون؟ أهلا وسهلا بك. تفضل استريح شاعر. حياك الله أخوي. شاعر عراقي عربي، استريح. شاعر غير الشيء مع الناس، شو القضية؟ شلون صار شاعر هو إذا ما عنده أخلاق؟ قصيدة 3 2 ما 1 طلع بالتصوير أستاذ. cue. عيد استاذ من البداية. أنا ما صاحبت واحد قلبه ليل. استاذ لا تحكي فدوى. مو أنا أسولف، جاي أسولف، من أسولف لا استاذ بجو. جاي يهني يعني. لا تحكي لا تحكي، شو مو كله حكي والله اديك. يلا داوم استاذ بالقصيدة. أنا ما صاحبت واحد قلبه ليل، وأنا عيني تعرف قيمة حاجبي. حلو حلو، سلام. حياك الله. العزيز، شلونكم؟ عيني عيني عيني. خشمي. تفضلوا تفضلوا. شنو استاذ جاسم؟ هاي ما طلع بالتصوير. خير ادري، اعرف، بس ما يصير، مو انا قايم بوجهه. ما يطلع. ما طاب ديوان هذا شنو؟ لا تحكي استاذ، والله تحكي، يلا. 3 2 1 بالقصيدة cue. استاذ، انا وحاجبي والدنيا ليل، توكل بالله. انا ما صاحبت واحد قلبه ليل، وانا عيني تعرف قيمة حاجبي. انا للسولف هلا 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 هلا، عيني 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 عيني. شنو؟ استريح استريح. استاذ جاسم، ما يصير، والله العظيم ما يصير. ولا قعيد. والله العظيم ما يصير. ولا قعيد، خلينا نسولف. ما يطلع بالتصوير، بس يا ريت. شو السالفة استاذ جاسم؟ اللي ما يطلعني لك المخرج عين. يا اخي عاد لا ما يلا يلا. شنو؟ والله ما صار. حبيبي، فدوه بالقصيدة، عندنا وقت. لا ما طالب التصوير، يلا عينك عليك. انا ما صاحبت واحد قلبه ليل. انا انا ما صاحبت واحد قلبه ليل، وانا عيني تعرف هلا حاجبي. يلا 100 هلا. هلا هلا، ساطع عيني. حبيبي. قلبه استريح استاذ، شاغون وياك. استاذ جاسم، ما اعرف شنو الشاقي هاي، انا مشاقي؟ يحبوك. هسه حتى لا يحبني، بس مو بهاي الطريقة استاذ جاسم. يحبوك. هسه انت لابس احسن من عسى شنو؟ كابتن، بلا حد يجاني برجان. لا تظل تنقز من وحدك. لا تنقص استاذ، داوم. بس القصيدة. انا ما صاحبت واحد قلبه ليل، وانا عيني تعرف قيمة حاجبي. اهلا. عليكم السلام اهلا. ورحمة الله. اهلا بالحجي، هلا بالحجي، هلا هلا عيني، سلم على السيد. حياك. هلا بالحجي، استريح. شنو؟ ها استاذ حبيبي، ها يلا يلا، عيد عيد. يلا بجو استاذ. انا ما صاحبت واحد قلبه ليل. الشاعر. جاي اسولف جاي اسولف. يقول يده ما سكين. مو جاي اسولف، انا جاي احكي شعر، من احكي شعر تسكت. حجي استاذي. تكرم. عينك عليك، عينك عليك، انا يمك. لا استاذ جاسم، انا وياك. انا في بادئ الامر. الشعر تخلي هذا ذهنك يحترم، يمي. الشعر يحترم. تخلي ذهنك يمي لو ما تخلي. وياك انا. اسكت، خل اسولف وخلي ذهنك يمي. في بادئ الامر قلت لك اطفال، شباب، براعم، يعني يردون يصعدون نحو النجوم عن طريقه. فنسمع تصفيق الاستاذ حسين. استاذ جاسم، ما صايرة هاي، والله ما صايرة، انا اسولف شعر واحد صوتك يقاطعني، ما واضح. يصير يعني. استاذ واضح، بس يا ريت تبلش بالقصيدة وقت. حرف الواو مبين عندك؟ واو. صيح لي بزون واطلع بزون هيك. بلا. بزون. لا، بلا صوت يا ولد، الواو. يعني هسه انا قلت على الواو أستاذ. صحت لك. بلا. بزون. والله عتوي، يعني ليش ما عاجبك العيون؟ انت شنو؟ يلا. لا تضحك، شنو الموضوع؟ يلا يضحك؟ استاذ، يلا يلا استاذ، يلا يشاقون براعم. لا لا، على شنو يلا. يضحك؟ خلينا نسمع استاذ مصطفى، خلينا نسمع. بدينا من البداية. انا ما صاحبت واحد قلبه هاي ليل. مالتك الطشت. اي. هنا اريدها. شو تريد؟ اطلب براحتك. هاي الطشت هاي. اي. هو احنا على الشر نط فلوس وعدنا سيوف تقطع الروس، وين الزامط كون يحوس شلع عيونه ويرجع. لا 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 لا. شنو طال حفلة انا؟ لا لا لا، رباط هذا، ايش بيك انت؟ استاذ استاذ استاذ. رباط حبيبي، رباط. وياك انا عشان نخرج اللي حيس. ايش بيك؟ ايش بيك انت تضحك؟ ايش بيك؟ يلا حجي يا ولد، يا ولد. ما تعرف حقك انت، ما تعرف لا هذه رباط استاذ ولا- حسين ما طالعه، سويها لنا حلوه، ما طالعه، ما طالعه. وجاي هوس هذا يرقص، شنو ذا؟ يقول حزازيه وشنو؟ بدون رقص، تفضل. بس هيك هيك هيك، شو هالحركه؟ يلا. هاو احنا على الشر نط فلوس وعدنا سيوف تقطع الروس، وين الزامط؟ استاذ جاسم، شنو؟ شنو اكمل؟ ما تقول شنو اكمل؟ شنو اكمل؟ يلا يا ولد، يلا يلا، تصفيح تصفيح. طب خلي علمنا صلاة الله، نمسحها نمسحها. ايش بيك ترقص انت؟ ما تقول ايش بيك ترقص؟ حمستني. ايش بيك؟ حجي. يعني انت ما طاب ديوان، ما طاب حجي. ميدان هوسي؟ استاذ حسين يا ولد، بلا على الجانب، شنو حكى؟ لا استاذ جاسم، والله هسه انت لابس احسن من عتب. حجي. لا لا لا. يا با. لا لا لا، حاكي بس انا حاكي. لا خلي حاكي. شاغول شاغول. اي ما اتحمل انا، ما اتحمل، اي ما اتحمل. لا تظل هنا من وحدك تشوفه. يلا حجي، يلا خلوا فيه، خلوه فيه. حسين الماجدي. حجي، لا يظل واحد. ومن شوف هسه حتى ذاك مش قال شوف ضيف طير الحب. هسه واذا طير الحب حجي، يعني اساسا تقبله من عنده. يلا يلا كافي. بس هو لا يظل واحد. لا تطلع على مصطفى، لا تطلع، يلا استريح، يلا. يلا اخوي، 3 2 1 cue. يلا استاذ، خلينا نسمع قصيدتك حتى نصعد على المنصة. انا بخدمتك. يلا. انا ما صاحبت واحد قلبه ليل. خلينا هنا على المنصة. صار بخدمتك. طبعا عمي شنو؟ يا الله، السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. حياكم الله واهلا وسهلا بكم بكل خير واحترام. هذا المنتدى منتدى إشراقة الأمل الداعم للشعر والشعراء للشباب القادمون من كل محافظات ومن كل بقاع الأرض من أجل النجومية ومن أجل أن يطرقوا باب النجومية من خلال الشاعر الكبير العربي حسين الماجدي بالتصفيق الحار. استاذ اقعد اقعد، مو بس اقعد. نعم، سيرتقي هذه المنصة شاعر كبير، شاعر عجيب، شاعر غريب، شاعر له أسطول من الحليب. أها، شاعر كل الشعر يجيب. أنا وأنتم والشاعر الكبير حسين الماجدي. حبيبي استاذ جاسم. أستاذ. الغالي، الله يخليك. هيك هيك. بعد خليكم روح حجي. هادئين، خليكم. الحضور الكريم، السلام عليكم ورحمة الله وبركاته. تحبون قصيدة؟ احكي لكم هوسة. شنو عندك؟ شنو عندك؟ بروح. هوسة. تقوم مو زايد مالاتك. هاي تقمز بيه. مالاتكم مالاتكم. ايش تردون يعني؟ طفر. رباطات رباطات. رباط. هاو احنا على الشر نط فلوس وعندنا سيوف تقطع الروس، وين الزامط كون يحوس نشلع عيونه ويرجع. ايوه خالي بدو اروح لك انا. احنا يا ولد جاي- براحتك، انا جاي براحتك. اسولف لك رباط. يلا يعني يلا لازم تحترمني. يلا هاي يلا. ما عندنا وقت، شو اروح؟ اعرف ما عندك وقت. يلا داوم يا ولد، لا عاد يهوس وياك. واحنا على الشر نط فلوس وعندنا سيوف تقطع الروس، وين الزامط كون. هل عندنا فلوس؟ جاسم ما كمل. ها والله ما كمل. خليه يمسك الكتاب. يلا تعال استاذ مسك ما- لا، ما الكتاب. ما اخذت لي هاي. لا ما كمل. لا ما يحترم. يلا تني صوت شباب. يا اخوي 3 2 1 cue. اقول لك استاذ، انا ما ادري وين شايفك. وانا على اساس شايفك، حتى انت وين شايفني؟ شايفك حجينة. بالموقف هذا مال صخور تشرب تشتري. اي مال صخوم. اي وبيها لابس بسطال وريحتك معفنه. هو ستة شنو موقعك انت حتى انا؟ اي هو حجي انت رجال معقل، انا ما اقدر اتجاوز حجي عليك. حجي شفتك ما اقدر اتجاوز حجي عليك. عوف الرجال عوفه. وانا شايفه يشتري لود. ولود. بيها لابس بسطال. وش بيه يعني؟ وش بيه؟ يلا حجي هاي لا تاخذ ما الرجال. عجبتك شنو؟ نعم حجي خلينا نسمع الطاقات انت جايبينها، نسمع الطاقات. نعم سيرتقي هذه المنصة شاعر كبير ذو صوت جميل، أنا وأنتم والحبيب منتظر علي. اسمع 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 استاذ جاسم والله. اسمع. اولا السلام عليكم ورحمة الله وبركاته. وعليكم السلام. استاذ يا ريت تقرب روحك شوي على انا اشكر استاذ جاسم على الحضور خدمتك. وعلى حسن الضيافة. الله يسلمك. اما الان نريد نسمعكم مقطوعة صغيرة ان شاء الله تعجبكم. ونموي هذول جايبينهم هذول. هذا ما رجال كانيات. ونموي ادور بالخلق ماكو. الله ادور بالخلق ماكو. وين وياي وانا وياي انا وياي وانا ياي وانا هنيئا انا هنيئا. وي صفا الجوال تراب والبيا منية. فاتحة شنو؟ اي يما يا ماي يا ماي يا ماي يا ماي يا ماي يا ماي عيني ايش فيك حجي؟ لا استاذ جاسم، استاذ جاسم، استاذ جاسم، هاي الوضعية عاجبتك استاذ جاسم؟ يلا استاذ يلا ما طالعه. سمعتها هسه هاي اول طاقة لو ما سمعتها حلوة، شنو رايك بيها؟ تاخذ تقييمك من 10. والله يستاهل 10 من 10. تصفيق. هذا بالنسبة لنا بلبل هذا. بالنسبة لنا اضعف واحد عندنا، راح اعطيك الاقوياء. تسولف. لا مو هو طلع. ها هسه دريت وين شفته بالتغاطي يمسح على ما سيارات. اريد الف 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 الف. شبيك حجي؟ شبيك حجي؟ كافي شوي حجي. حجي كافي. هو هذا. يلا هو يلا يلا. وين انا شايفك؟ انا وين كافي. انا وين شايفك؟ كافي. انا وين شايفك؟ اعرفك تعرفني تتجاوز علي. كافي حجي يلا كافي يلا. ترى ماكو وقت حجي. هو هذا. كافي. اي هو براسك هذا ماكو. استاذ حسين، استاذ حسين شنو هذا؟ لا يظل يتجاوز عليه. هذا ميته بيبيته. هسه واذا ميته بيبيته يعني يتجاوز على العالم شنو؟ هو استاذ شلون شغلته يمسح جام؟ كافي. اي جام، انت شفتني امسح جام مو ماسح جام. يلا يلا. نعم كل الشكر والتقدير للحبيب صاحب الصوت الشجي منتظر علي. اهلا وسهلا بكم من جديد. سيرتقي هذه المنصة شاعر كبير شاعر يشتري ويبيع بالحمير، شاعر يعلم ماذا يسير ويعرف من في السماء يطير. أنا وأنتم والشاعر الكبير حيدر أبا حزام. حلو. شنو هذا؟ تشنف، عوف هذا تشنف. شنو؟ حلو. جاسم هو نظامه هو هذا شاعر هذا؟ لكن عباس هذا نظامه هيك. ها وهذا الشيء هذا جبناه من المستشفى مطهرينه وجبناه قبل. انت ما حاكي وياك انا لا تحكي. اسولف وياك. انا ما حاكي وياك. حجي ليش تجادل؟ ليش تجادل؟ عوفه عوفه. لا يضل الشعور عليك. حلو. السلام عليكم سعادة الحط. ناكل خرا. يلا تفضل كده. يلا. شكرا على الاستاذ جاسم. والديك عملية مال بواسير طابت بعد. حجي عفة، حجي عفة عليك الله عفة. خلي يسولف، خلي يسولف. يلا يلا جاسم يلا سمع الولد. يلا حجي يلا. السلام على سادة الحضور، السلام على الاستاذ جاسم وضيفك الكريم، والسلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. مربي خايب وين؟ الله. شنو حكى؟ ما تقول شنو حكى؟ في وجهك. عب وادري عليه من كتبته. لا تحكي، رحم الله والديك لا تحكي. مربي خايب وين؟ خليني. شنو؟ خليني خليني اشوفك. رحم الله والديك. مربي خايب وين؟ خليني اشوفك. ايه يا عايش ويا الروح. لا شنو يا استاذ جاسم؟ لا تظن اعوفك. حلو حلو. بالمطعم انا وياك. بلي بالمطعم انا وياك. خليه استاذ جاسم صدق كذي. بالمطعم انا وياك. خليني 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 خلينا نروح باب القلب يهواك بس لك بس لك مفتوح. حلو حلو حلو. باب القلب مفتوح بس لك مفتوح. مفتوح. تعلم براس شنو جاي؟ مفتوح القلب. توكل والله. قصيدة طبعا بالفصحى. فصيح فصيح هذا. بالفصحى فصوحي. فصيح فصيح فصيح. عدل الماي. عدولي. رحبوا. استاذ جاسم رحبوا عني وانا عنكم راحوا. ابتلى الهوى، ابتلى الهوى وانا السوى، وانا بلياك ماكو دوا. حلو. فنكم وين عن العين السوى وراحوا عني. صدق تحكي انت؟ وانا شلون اسويها دوا؟ يا الاسمر يا الاسمر اقعد على اقعد على الهواء. الله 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 الله. السلام عليكم ورحمة الله وبركاته. ولك ولك انت ناصرك والله. استاذ هسه ما راح. لا انا اقدر احكي عنه. استاذ خلنا ارد احكي انا ارد احكي ما مقتنع. يلا انا ما مقتنع. لا تقتنع. يعني هذا شاعر انت جايبه لي؟ استاذ المخرج جاي يسولف وياك انا راسي ما اقدر احكي. عقب على الشاعر اللي عندك وما يعرف. هو انا شايفه. يا اخي كم رجعت عليه؟ والله شايفه. شوف ابن عدوده شايفني. شايفك شايفك. رحمه لهلك رحمه لهلك. والله شايفك. يا اخي والله خلاص ابني شايفني، واذا شايفني شنو يعني؟ مو قعدتك هنا. عمك ليش تريد؟ ذاك واحد موجود عليه شنو؟ شايفه عوفه عوفه. ترى والله زاني شايفك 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 غير يا اخي اذا شايفني شنو مثلا؟ غير مشهور وشايفك. لا تحكي حجي لا تحكي. اوف والله ادانا هذا الحجي يلا جابه. يلا انا شايفك. المشكلة هو معقل، المشكلة معقل، ما اقدر اتجاوز عليه. يلا حجي، يلا يلا، هدوء هدوء، اريد هدوء، جزاكم الله خير الجزاء. انا شايفه. حجي قلنا لك هدوء. شايفني يا اخي، والله موتتني، شايفني، يلا. كافي كابتن، يلا يلا. كل الشكر والتقدير للشاعر الحبيب حيدر أبا حزام. نعم، سيرتقي هذه المنصة شاعر رجيم، شاعر حليم، شاعر يفتهم بماذا يقول عن الهجين، شاعر عجيب أتانا من الجبال حيث لا يعرف ما معنى النعال. أنا وأنتم الشاعر الكبير شكيب البصراوي. الله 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 الله. اسمع اسمع اسمع. خلينا نسمع والله، خلينا نسمع، بلكي يا يطلع الله. زين. السادة الحضور. هذا كله زين، بس اسمع باوع. إيه. حجينا، انتبهوا الشباب. السادة انتبهوا. الحضور. انا سماك الله. جاسم العوادي. اها، اي هي هاي يا الله. ضيفك الكريم حبيبي المحترم. الغالي. تحياتي لك عرفنا لك عن عملك وللمشاهدين. بنفس الوقت اذا تقدر. أنا رجال تعبان. اي. أنا رجال تعبان واشتغل بقال انس. وأبيع الأسماك. شغلي سمكي. اشتغل بالسمك. سمكي. ايه. أحسن ما أبيع خيار. وبقال. وبقال. تشبيه خيار. يلا استاذ. على الاخوان، على الاخوان، انا على الاخوان اسولف، خلهم يسمعون. خلهم يسمعون، انا الولي يا ناس بي، خلهم اي خلهم يشوفون بويا، انا ما بي مرض، ما بي مرض، انا بس غطاي هموم هموم يفززني ذكرهم، يفززني ذكرهم عد حالات النوم. اسأل واللي يقول لك لا تقص هو رباط. اسأل واللي يقول لك ما نايم ساعة، اسأل واللي يقول لك ما نايم ساعة، اسأل واللي يقول شدوها، اسأل واللي ما نايم. هذا رباط زراب شقناكم، شدوه رباط، شدوه فيكم رباط، هذا مو صفقة وصبع. وهاي مصطفى بس اخذ الرباط. لا لا. عيده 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 عيده. اسال. اسال والليل يقول لك، اسال والليل يقول لك وما نايم ساعة، اسال والليل هذا يقول لك ادبش مو الصبح واو لحني. ما نايم ساعة، اسال والليل يقول لك ما نايم ساعة، يا جاسم. ما نايم ساعة، اسال والليل يقول لك ما نايم ساعة، اسال والليل ما نايم ساعة، اسال والليل. شدوها. ها شيء هاي، دقيقة دقيقة دقيقة، هو لك انا. يلا حجي، عندك شيء بعد؟ يلا الله يا. انا شايفه. وين شايف؟ هذول شايف شنو شايفني؟ شايفني الذيب صار لك ساعة. عوفه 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 عمي، عوفه عوفه. شايفك شايفك صار لك ساعة. جاسم قد ابوك، عوفه حجي هاي. هسه بقد ابوي عمي وذا مريض. يا بقعد بقعد. شنو تهدمني تشي؟ كافي كافي. اخوان ما بيناتكم بس الخير، ترى هاي هذا رجال لا حجي ما عندك عندي شيء. ونحترمك. لا بس انا ما اعرف، ما عندي. يا بي كل شيء يصير يابا روح قل لأولادك. الاخوان كل شيء يصير بيناتهم. ما انا ما عندي. يابا نسمع تصفيق حار، يلا شباب يلا حيل يلا. حيل حيل حيل. شنو قلت لك شايفك شنو ما تقول لي؟ والله مشكلة هاي. يلا جابني ليك، شو وصلني ليك؟ يلا هسه كل اوه هم اللي تقلي شايفك شايفك عمي انا اعرفك. يلا يلا تجي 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 يلا يلا. انهي صوت، انهي صوت شباب. نعم شكرا للشاعر الكبير شكيب البصراوي. نعم سيرتقي هذه المنصة شاعر كبير، شاعر من كثر الحب كان له عناء، شاعر قضى عمره حافيا لا يلبس الحذاء. انا وانتم والشاعر الكبير كرار دهلوازي. انهي. الأخوة الحضور جاسم العوادي، حسين الماجدي، السلام عليكم ورحمة الله وبركاته. حجي والله كتبت نفسي بحتك يقول لك شو الساعة 4 دوغرنا غادي. ساعة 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 شاعر. نفتتح هذا المنتدى بأبو ذية. والنعم والنعم. نعم نعمة حالك. أنا الأوصف دول الناس وانعت. الله. أنا الأوصف دول الناس وانعت. هذا حلو. وحق لو فقدت اخوتها ونعت وانعت. حلو هذا هسه حلو. تاليها خبز على الراس وانعت. عدتونه. تاليها خبز على الراس وانعت. جابوني شقف وقت ربديها. حجي الله شنو هذا؟ مو شاعر ضيف. كل ما باوع لك متعجب. اسمع اسمع اسمع. انا كل ما باوع لك متعجب. غصبا عليك. على البيضات ايش قد تكتب. الله الله. مرات تسولف سالوفه احسن من ومرات عيونك مزروفه ومرات تصيبك خوفه. عوفه حجي عوفه زين. الله اللي طشت الله. عوفه. لا تتجاوز. مو يمك شعر هذا. لا تتجاوز. هذا شعر مو يمك. فيك مو عليك، انت عيونك مزروفه. وصار له ساعة يأشر عليه. والله عيونك حلوة. قسما والله مو يمك. اقعد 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 عيونك حلوة. اي داوم. ومرات تصيبك خوفه ومرات تقمز قمزات الديج. ايش تسوي؟ انت صدق شنك ديك. اقعد اقعد. خلنا نختم خلنا نختم، ما عاجبنا الحكي خلنا نختم. لا لا اطلع انا ما اطلع. حجي خلنا لا ما اتحمل يا حجي والله ما اتحمل. والله ما اتحمل. ما اتحمل. هذا ساعة يشمر عليه كلام مو حلو بحقي وانا ما اتحمل. عليك عليه؟ عمي مو عليك. مو عليك. لا تصيح. والله مو عليك. لا تصيح. ولك اقعد. تخليني اطلع من كلش من طور والله العظيم اموت. ولك خليف اقعد. والحسين صار لي ساعة متحمل. حجي كيف لك العباس صار لي ساعة متحمل. تتهجم كان طلع مجال. اقعد اقعد. طلع. لا حجي لا. يابا تعال تعال الشاغل وياك. لا حجي لا والله العظيم ما. يابا انت تقضي على رئيس. جاسم لا ما يصير والله العظيم ما يصير. والله العظيم ما يصير. شقة هذا شو سترة. والله خلا ما اريد كلي. كل خرا وانت. رجعوا دابك وعلى اموتكم. وعلى اموتكم اللي يحكي انا في الحلقة اموته. ما في حج. ترى نحترمكم الخاطر الحج وجاسم. اختتم. ولا عوف الزلمة انت. راح ما شعرك ان شاء الله. اطلع. يلا طلع. اطلع. امشي. امشي يلا ولي. شو من هنا قدام امشي. تتلاقى الوجوه. وانت متشبه. خلي تولي ما اريد انا حجي. حجي بازح. اوديها لابني. يلا حجاج. بس هذا خلي صراحة روح علي. يلا روح صيد خوي، يلا يلا اخوان اخوان. لا ما اعتذر من عندي. اي والله ما اعتذر. انا جبت انا. حجاج خاطرك والله. يلا يلا. حجاج خاطرك. ها. طيب. بس خلي يتأدب حجي. خلينا نختم شعر. حجي خلي يتأدب، ما اريد ختامك، ارجع. لا بس يلا يلا. ارجع ما اريد ختامك. والله تعب عليها، اريدها تطلع من خلالها. والقران اذا تبقى هنا اريدها تطلع من خلالها بس هاي. والله ما قطع ولا بسطه. خاطر الناس. خاطر الناس تتجاوز ما اسمح. والله ما اتجاوز. يلا اقعد. يقول حاجيتك. هاي عندي اريدها علي. يا بدي اجيبها. جيبها. جيب سترتي. اكيد تبي يا لطيف. ما عمي جيبها. يا بس سترتي. يا بس اقعد اقعد اقعد. حجي عليك. عوفه عوفه. يلا تعال. يلا. اختتم حاجيتك حكي من قلبي مبخوت. ما قصرت وياك والبلعة الحوت. هاي لك هديه. تسلم تسلم. انا خادمك ابو علي. شكرا لك شكرا. شكرا. بس انت غيظتني بالبداية. كل الشكر والتقدير للحبيب كرار دهلوازي، والشكر موصول ايضا للشاعر الكبير حسين الماجدي. قلبي غالي. هذا العراقي العربي المهم. الله يرضيك. تحملت الكثير منا ومن الشباب، لكن هذول كلهم براعم، كلهم شباب صغار، انت اكبر واحد بيهم بالعمر، فيجب ان تتحمل. حبيبي. يعني يحبوك متابعيك، يحبون يشاقون وياك، انت تتحمل. لا بس جاي يتجاوزون عليه. ما يطلع. اذا ما يطلع ما يطلع. استاذ جاسم. وروح امي ما يطلع. هاي. يلا. عندنا بعد شهر ولا مسك ختام عندنا ظلام؟ بعد مسك ختام. ونبى حسين ماجدي. يلا. نعم سيرتقي هذه المنصة شاعر كبير، شاعر لا يشرب العصير، شاعر لا يمشي على الحصير، شاعر له معاني كبيرة جدا، ذو كفشة عالية وفيها كثير من الزغازيق. أنا وأنتم والشاعر الكبير عبد الله ربل. ثول. السلام عليكم الحضور جميعا ورحمة الله وبركاته. يعني انشقت هاي سترتك ولا تخيطها، ارقعها بخسها. نايم وافكر بيك وبراسي دوخه. نعم. اكل عنب بالليل عبالي خوخه. حجي هم تسولف على صباك لاولادك. استاذ جاسم هم تسولف على حجي هم تقلهم على الكلب من حادك. الله. حجي هم تقلهم على الضيم من رادك. حجي هم تسولف لما نباقى ونعالك. الله الله الله. حجي هم تقلهم على المطي لما انطقك وشالك. حجي وريد احكي يا حجي ولا يظل بالك. فدوى القلب. يقول قصدك بدك يا وانا قاعدنا الله شاهد وعدنا وراح انزل. تسلم. هذا الشاعر ارتجالته وكتبته. تحياتنا للارتجال. فدوى القلب. هذا الشعر وجه الكوري موتنا بشعر البعروري. ترى نفسك ساعة يهوس ساعة يهنجل، راسه مدحدح مثل الغوري، ومن يحكي بصوت مثل الموري. يا ولد لا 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 طب انا عمي مقلب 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 اوفر ولد اوفر مقلب اوفر مقلب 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 عمي. تعال تعال برا اطلع برا اطلع برا اطلع برا اطلع برا. شيله شيله مقلب عمي مقلب اطلع مقلب اطلع. يلا كل الشكر والتقدير للحبيب الشاعر حسين الماجدي، شاعر اسم مهم عراقي، والله يوفقك. شكرا جزيلا لك بالتصفيق الحار شباب. الله يخليك. عملتنا هدف البرنامج اسعاد الجمهور وزرع الابتسامة على جمهورنا وجمهورك. اريد من عندك قرار اخير، نعرض لو ما نعرض؟ والله اعرض استاذ جاسم. ماكو مشكلة؟ لا، ماكو اي اشكال. نعرض؟ اعرض استاذ جاسم. جزاك الله خير الجزاء. بس خلينا نسمع منه قصيدة بعد جدية، بما انه البرنامج شفته. صار. خلينا نسمع جدية، نسمع جمهورك بالتصفيق الحار. خلاص روح ايش ورجع. لا خلينا نرجع كيف يعني على البق ارجع. يعني ارجع افتر دبه واحد. دقيقة دبة. ايه العاشرت عمر شوحط علي للبيع. الله خير. هدر الملح ماسخ مو ملح عشرة. والله ما تستحون، والله ما تستحون ولا بيكم خير، والله العظيم كلكم سيبندية وما تستحون.